ٻلیساں، تیݙے عقیدے دی غیرت ہووے تاں ہتھ چاسیں۔ ہݨ کمینے ڳالھ سوہݨی کیویں کیتی نے؟ ہݨ یہودی دشمن آ کے آہدن، اے محمد، تہاݙے ابو بکر۔ اے ہتھ چا کے سبحان اللہ۔ سارے یار حضور دے سوہݨے۔ صحابہ دے ناں تے ہتھ چا کے سبحان اللہ۔ سارے یار حضور دے سوہݨے، سارے یار حضور دے سوہݨے، پر یار غار دیاں کیا باتاں نے، سارے یار حضور دے سوہݨے نے، یار غار دیاں کیا باتاں نے، کیتا پیار نبی نال بڑیاں نے، کیتا پیار نبی نال بڑیاں نے، ایندے پیار دیاں کیا باتاں نے۔ آؤ نبی دے غلامو، ڳالھ مکاواں محبت دے نال سݨائے۔ اے کون نبی دا صدیق یار ہے؟ عقیدہ اینجھا رکھ، تیݙے عقیدے دے اندر صدیق آوے، تیݙے عقیدے دے اندر علی وی آوے، صدیق آوے، علی وی آوے۔ نور الابصار دی روایت تیݙے سامݨے نقل پیا کرینداں۔ نبیاں دے سردار دے ݙو غلام، حضرت صدیق اکبر تے حضرت مولا علی چلدے آندے۔ نبی دی بارگاہ اچ حاضری ہے، نبی دے گھر حاضر ہووݨ واسطے آندے پئے۔ اݙوں ݙوہیں برابر چلدے آئے۔ جس ویلے نبی دا بوہا آیا، نبی دا دربار آیا، نبی دا دروازہ آیا، صدیق ہتھ ٻدھ کھڑے، علی وی ہتھ ٻدھ کھڑے۔ صدیق آہدن، یا علی، پہلے تساں اڳاں تھیوو۔ علی آہدن، یار صدیق، پہلے اڳاں تساں تھیوو۔ ہݨ سݨیں او کمینے کوں پیغام ݙیویں، جیڑھا آہدے صدیق دا پیار علی دے نال کوئی نہ ہا، جیڑھا آہدے علی دا پیار صدیق دا کوئی نہ ہا۔ ݙیکھ علی دی محبت صدیق نال کیجھی ہے، صدیق دا پیار علی دے نال کیجھا ہے۔ صدیق آہدن، یار علی، توں اڳاں کیوں نہیں داخل تھیندا؟ علی آہدن، یار میݙا ضمیر گوارا نہیں کریندا، میں صدیق کوں کڈھ کر کے اڳاں ونڄاں۔ علی آہدن، یار صدیق، تساں اڳاں کیوں نہیں پئے تھیندے؟ صدیق آہدے، یار علی، میݙا ضمیر گوارا نہیں کریندا، حسین دے نانے کوں میں کڈھ کر کے اڳاں تھیواں۔ ہݨ مولا علی پئے آہدن، یار صدیق، اوں بندے کولوں اڳاں میں کیویں تھی سڳداں جیندے بارے میں نبیاں دے سردار کولوں سݨیا ہووے۔ کریم نبی نے فرمایا، صحابہ، او بندے تے سورج طلوع کوئی نہ تھیسی، او بندے تے سورج غروب نہ تھیسی، جیڑھا میرے بعد میرے یار صدیق توں افضل اور اعلیٰ ہوسی۔ صدیق آہدن، یار علی، میں او بندے کولوں اڳاں کیویں تھی سڳداں جیندے بارے حسین دے نانے کولوں میں اپݨے کنیاں دے نال سݨیا ہووے۔ نبی نے فرمایا، مرداں وچوں بہترین مرد کوں میں اپݨی دھی زہرا دا رشتہ عطا فرمائے۔ علی آہدن، یار صدیق، میں اوں بندے کولوں اڳاں کیویں تھی سڳداں جیندے بارے اللہ دے قرآن نے آکھیا ہووے، الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا لا تحزن۔ ہݨ صدیق اکبر علی دی لب کشائی سݨیے۔ صدیق آہدن، یار علی، میں اوندے کولوں اڳاں کیویں تھی سڳدا، جیندے گھرانے دی ڳالھ آوے تے اللہ قرآن بݨا کے آکھے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ہݨ مولا علی پئے آکھن، یار علی، میں اوں بندے کولوں اڳاں کیویں تھی سڳداں، جیندی عظمت دی ڳالھ آوے، جیندے مقام دی ڳالھ آوے، جیندی شان دی ڳالھ آوے، جیندی رفعت دی ڳالھ آوے، جیندی بلندی دی ڳالھ آوے، جیندے مقام دی ڳالھ آوے، اللہ قرآن اچ آکھے، والذین